تفسیر ہستیں، مرچی چونکہ خاصیں تفسیر ہم۔ سورہ عنکبوت آیت نمبر جو ہستیں 56 اور 57، ایشی تفسیر بیان کن۔ جی، اللہ رب العالمین بیان فرمانی، اعوذ باللہ من الشیطان الرجیم، یا عبادی الذین آمنوا ان ارضی واسعة فإیای فاعبدون، کل نفس ذائقة الموت ثم الینا ترجعون۔ ادا اللہ رب العالمین مسلمانانی حالا ذکر کنگائیں، وہدے کہ مکہ ءِ تہا مسلمان کمزور اتاں، ضعیف اتاں، آہانا ایمان آورتگا، آ تکلیف دیگ بوتاں، اذیت دیگ بوتاں، مشرکانا ہم آ جنجال کتاں، تکلیف داتاں، اور مکہ ءِ کافراں، اہل کتاباں، مدینہ ءِ درستاں مسلمانانی سرا زور کو پہ تکلیف دیگا، پہ ایذا دیگا۔ جی۔ اللہ رب العالمین بیان فرمانی، یا عبادی الذین آمنوا، او منی ایمانداریں بندیاں۔ اللہ رب العالمین بندیاں وتی نیمگا توار جنگا کہ منی بندیاں، جی۔ اے انسانیت ءِ واسطہ شرفے۔ شرفے، جی۔ یعنی اللہ ءِ مہربانی، اللہ ءِ کرم ءِ کہ آئی ترا عزت، اے وشی داتا۔ اللہ بیان فرمانی، یا عبادی الذین آمنوا، اے منی ایمانداریں بندیاں، ہما کہ شما منی سرا ایمان آورتا، قرآن ءِ سرا ایمان آورتا، جی۔ قرآن ءِ و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ رندگیری ءِ مطابقا وتی زندگی ءَ گوازینگا ئے، ان ارضی واسعة فإیای فاعبدون، بے شک کہ منی زمین باز پراہ انت، نوں ایوکا منی بندگی ءَ بکنت۔ جی۔ ادا اللہ رب العالمین ہما مکہ ءِ مسلمانانی ذکرا کنگا کہ آ تنگ دست بوتاں، پریشان کنگ بوتاں۔ اللہ گو پریشان مبے، ہجرت ءِ حکمہ دیگاں، درا چہ زمین ءَ۔ جی۔ بلے شمئے ملکیں، شمئے جائیدادیں، قوم و راجیں، ہم زبانیں، شما داں نشتگے، شمئے مال و مڈی ہم داں، شمئے زمین ہم داں، چک و نماسگ ہم داں، پت و پیرکی زمین نے۔ بلے اللہ بیان فرمانے، شما وقتے کہ منی بندگی ءَ کت نہ کنے، چدا درائے، ہجرت کنے، بروئے، منی زمین پراہ و شادگانے۔ جی۔ ہنچین جاگہی ءَ بروئے کہ شما اودا وشی و آرامی سرا منی بندگی ءَ کت بکنے۔ جی۔ چدا چہ آ مردم ہم مراداں کہ تاں قیامت ءَ ہر کجا کہ مسلمانے، ہنچیں بازارے، ہنچیں میتگے، ہنچیں شہرے تہائیں کہ اودا عبادت کت نہ کن، اللہ ءَ پریشان حالیں، غمگینیں، کر و گورے مردم کافراں یا نیلاں، تنگ اش کتا، تکلیف اش کتا، آئی وسا بھی بایدیں درے برو۔ درے برو، جی۔ ہنچیں جاگہی ءَ برو کہ اودا گوں یک ایمنی گوں ءَ بنندے، گوں شریں اندازے اللہ ءِ عبادت ءَ کت بکن ایوکا۔ جی۔ اللہ بیان فرمانی، چہ آیات ءَ چہ بعد مسلماناں دلبڈی دیگائیں، موت ءِ ذکرا کن کہ شما اے چیزا پریشان مبے، شما وتی پت و پیرکی زمین یلہ دا، وتی جائیداد یلہ دا، وتی لوگ یلہ دا، وتی بازار یلہ دا، اے دنیا ءِ جند یلہ دیگی جاگہے دا، جی۔ کس ابدمان ننندی۔ اگہ مرچی تو وتی میتگ یلہ دا، دگہ میتگے ءَ روگا ئے، چیزے روچ ءَ بعد تو آ میتگ ءَ ہم یلہ دیئے۔ جی۔ اے میتگ ءِ نندوک کہ ادا نشتگاں، اے ہم اے میتگ ءَ یلہ دیاں، پابندا نہ ننداں۔ اللہ بیان فرمانی، کل نفس ذائقة الموت ثم الینا ترجعون۔ و ہر ساہدارے مرگ ءِ تام، ہر ساہدارے ہا یا مرگ ءِ تام چشگی انت۔ بے شک، جی۔ پدا مئے نیمگا انت شمئے واتر کنگ جاہ۔ جی۔ یعنی اے چیز شمارا گران ملگی، شما وتی بازار یلہ دا، ہجرت کو، دگہ جاگہے شتے۔ جی۔ پرچہ کہ دنیا ءِ جند یلہ دیگی جاگہے، مرچی من ءَ، باندا تو ئے، جی، شما اے میتگ یلہ دات، آئی ہم یلہ دیاں۔ جی۔ یعنی اللہ رب العالمین ءِ بندگی ءَ تکلیف ءَ، درائے بروئے دگہ جاگہے اللہ ءِ بندگی ءَ بکن۔ مہربانی شیخ صاحب، مہربانی جزاک۔